الو عاد لوطي. لا طالع ويا عقروقه كروه. اي محمل تيارات في جهة الجريدة. شنو؟ بس لا صرت زوج ودخلت عليه. لك هذا الفيديو هكر وبقى يتطاطح. هكراك؟ لك بابا خاف نسيت ال password. قبل شوي شفتك اونلاين وشفت الفيديو اللي دزيت لي اياه. لك فيديو فضيحة، جاكي شان يشرب جقاير لف. ادري شلون دبرتوها، قابل هو بحي النصر؟ لا الفضيحة فضيحة مال الاسد اللي مصادق مرت القرد. لك ذولي مو ربوا سوا؟ اي انه مصادقها. بس لا صرت زوج ودخلت عليه. لك هذا الفيديو هكر وبقى يتطاطح. شنو هكر؟ انا سبعت لما تهكرت. لك لا لاست من وراك يا طوطي يا ابن الطوطي. انت تظل فاهي، هاي خامس مرة يهكروك ويهكرون صفحتنا من وراك. مو قلنا لك خلي password قوي يا غبي؟ يعني شنو قوي؟ اكتب دنبلص مثلا؟ اصلا انا مخلي password لو يجي مارك زوير ابو الفيس هم ما يخترقه، بس اخ اخذوني غفل وفاتوا صفحتي ويمكن اشتعلت صفحتي. وشنو هو password ك تقول؟ احنا هم اخوتك ونستاهل والعرض واحد. لك بابا انا مخلي 2 صفارة و2 حماره و2 يمن و2 يسر، الا اقول لك جبت hard ابو 100 جيجا حتى تحمل الاحرف. اصلا جدا سهل وسريع الاختراق، لو قايل لي كان سويت لك نسخه من password ي. وشنو يا بال password مالتك؟ انا password ي اقوى، مخلي 4 اصفاره من اليسار لليمين ومالك علي كل يمين. شنو هو password مال ستلايت تخلون 4 اصفاره؟ لك بابا هذا فيس، يعني لازم تخلون password معقد. يعني شنو نكتب توفيق الدقن؟ يا اخي انت هم علمنا، يعني هم قل لنا شنو password ك حتى احنا نستنبط من عنده. انا ال password مالتي 4 اصفاره capital letter. وش كم letter يشيل؟ ابو جدعان شنو القضية؟ ترى وصلت حدها، الخمط على الفيس صار فلس، صفحاتنا كلها تهكرت شلع قلع. ومنو اللي هكرها؟ اي اكو غيره، جاسم قوطيه وابن اخته سلام الهكر. لا يا هكر يا ابن الهكر. اي هم زين عبالي غيرهم. شنو؟ لا تخافون اخوان لا تخافون، احنا مراقبين قوطيه وابن اخته ونعرف كل تحركاتهم ونعرف بعلم اليقين وبما لا يقبل الشك هم يهكرون حاسبات على الفيس ويطلبون فدية. هلا ابو جدعان، ها مو قلت لكم عندنا شرطه تجيب حقنا من حلق الفيس، اقصد حلق السبع، يعني راح تطلعون عليه مفرزه وتسحلون لهذا جاسم الكلب، مع احتراماتي الك. لا والله المفرزه طالعه واجب وجاسم قوطيه مو بطريقهم. لا عاد ننتظرهم لحد ما يجون. لا مو هم ما راح يجون، اقصد احنا اصلا مركزنا ما بي مفرزه، كلهم قدموا استقالتهم بعد ما جاسم قوطيه هكر حاسباتهم وهددهم بفضيحتهم. شنو؟ انا نصيحتي تتجاوزون الموضوع باخلاقكم وتروحون تفتحون حاسبات جديدة. نفتح حسابات جديدة شنو؟ ابو جسام انت صدق تحكي جديد؟ انا سبعتي فيه حاسات بقد الزبايل، جمعت بشافعات، بس بزونه الزيونه صارف علي كوم عظام، اقصد كوم لايكات كومنتات، يلا قبل تصادقني، والكارثه دزت لي صورها على الخاص وهي تسوي شيء ويا صديقاتها. يا ناقص اشو ما شوفتنا اياهن، وانا اقول ليش البيت مالتك هذاك اليوم مدبقه؟ حبزبز الحكي بيناتنا، قوطيه خط احمر ترى. خط احمر شنو؟ شي فرقي؟ لا حبيبي لا، قوطيه وابن اخته مهكرين الحاسبات مال بايات وبس ندق بيهم تطلع الريحة، يعني الا اقول لك داعيك البارحة تهكرت الحاسبة مالته ومرجعها ب5 صناديق كبيرة وشماله تعهدت له بعد ما نندق بيه. هلا يابا هلا، كلش حلو، اذا الشرطة تكتب تعهد جاسم قوطيه، لعد الاطفال شو تسوي يابا؟ اكيد تدرس التانكي مالتهم مي. ماشي يا ابو جسعم، اذا ما افضحكم بالجريده انا مو حبسبوس. يابا تطير انت والجريده قد قديم، الخاطر الله هو من يقرا جرايد بهالزلق. ثاني شيء الفضيحة بالجريده احسن من الفضيحة على الفيسبوك. استاذ جايب لك شلون خبر يلهث لهث. ادري هذا خبر لو كذب. لا صدق مو كذب، استاذ جاسم قوطيه خوش المنطقة، هو وابن اخته سلام الهاكر جاي يهكرون حسابات على الفيسبوك ويبتزون العالم. يردون يبتزوني وانا تذبحني ما ابي زوبره. وداعيك هم هكروه، وحتى صفحة مركز الشرطة هم هكروها، وفكوا الحظر على كل المحظورين وسووا نقز من السطح عليهم. اي استاذ اي هذا خوش سبق، لان انا بصراحة سمعت على هذا قوطيه والناس كلها طافره روحها من عنده. معقولة؟ معقولة اكو هيج نماذج بالمجتمع؟ شنو تاهت خو ما تاهت؟ شنو ماكو صحافة بهذا البلد؟ لازم يعرفون احنا هنا الشرطة الرابعة. اقصد السلطة الرابعة. شهودة اكتبي لي موضوع صفحة اولى على هذا قوطية وابن اخته، واريدك تنزلين عليهم حدرة ونص حتى هذا قوطية يتأدب. خير شكو شرايد؟ اقول لك عمو انا صفحتي تهكرت وجاي اريد ارجعها، وش تريد انا حاضر؟ ما راح اطلب منك هواية حبيبي، دروح تجيب لي شريطين مال حبوب، واحد ابو الصليب واحد ابو الحاجب، لان انا اعرف انت صفحتك سلابات. سلابات؟ اي صفحة مال مثقفين، ناشر لي بيها شعر ومخلي لي بيها فنجان قهوة وبصفحة جريدة. والله وش كاتب؟ ارتشف قهوة الصباح، وش قال شكسبير وش حكى شكسبير. بابا هو شكسبير لو بي خير كان ما صار سبير. العي شو تريد؟ انا عبالي القى صورة مال حاتات على الخاص منا حكي مال ورا 12 بالليل. عم انت طلعت بوخه. بوخه؟ اسمع ابن عمي، نصيحة مني لك، روح تلاحق نفسك، الفيسبوك ترى ما يفيدك ومو مال هيك سوالف تعبانة، لا تصير كمش بابا. الفيسبوك اخترعوه للتكبير والتشنقلة، والمثل يقول الما عنده حاته ما يسوى باته، فروح شوف لك حاته فايخه، حاته فايتها القطار، حاته مضروبة بوري، حاته نافخه، المهم تطلع مصرف العلاقة براسها، لين انت مبين عليك عاوي وخاوي، وحتى فلوس حلاقه كأنك ما عندك. انت صدق واحد ما تستحي، واصلا اللي كتبوه عليك بالجريده قليل. قليل محمد علاوي يا جريدة هاي شو تجيب؟ انا هكر ساقط منحرف بسيطة، انا لهم، انا راح اعلم الامهات شو تجيب. ولك حبسبس الله ينتقم منك، لك هجمت بيتي حبسبس، لك هجمت بيتي، لك هذا قوطية هكر صفحة الجريدة. مو بس هاي، مو بس هاي، شكو واحد معلق على الموضوع حسابه تهكر. اعصابك استاذ، هسه نروح نوقع على جاسم قوطية ونفك الصفحة وشريط الحبوب وكم قوطية بيرة. شبيه؟ لك امشي امشي خذني عليه، اريد اتفاهم وياه. حبيبي جسومي صيقتي خويا، احنا ولد منطقة وحدة وجناسينا صادرة من نفس النفوس، وجينا نهد النفوس، وجايبين لك كم قوطية وخمس شرايط ابو الحاجب واثنين شريط ابو الطبرة، ونريدك ترجع لنا صفحاتنا اللي خمطتهن. حبسبس اخذ قواطيك وحبوبك واشطح منا، صفحاتك اتصادرت وبعد ما ترجع لو يجي المحافظ. قلت عوف انزل نخلي يولد، كان اسويها وياك عشاير وروح ابوي واروح الشيخ عشيرتنا سلمان الهقط واخليه يجي يقاومكم ويهقطكم تهقط. عقروق انت شقد قديم، شيخ عشيرتكم سلمان الهقط قبل يومين هكرت صفحته وطلع عنده فساد. فساد؟ يجمع فلوس من العشيرة، والله شو اقول لك، بحجة الفصيل والفواتح، وهو يروح يتونس بيها بلبنان، ولك مصادق لشكل حاته لبنانية صاكة تموت، حتى خلالها سيليكون على حسابه من فلوس العشيرة. شنو؟ غير افنش البيت مالتهم على راسهم بدفرة وحدة اذا يطلع مخليلها سيليكون مو اصلي. اخوان انا اقول لو نرجع نشرب القواطي وكل واحد من عندنا ياخذ له حبايه وننسى الموضوع، لان قوطيه عنده هواية شغل. غرقان شو بدلت؟ احنا مو جاي نرجع صفحة الجريدة. لا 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 لا، نروح نفتح صفحة جديدة، ويا دار ما دخلك هجر. طبعا يخاف لان بس يظل يلح اطلع القضا والمضى. والله بتستح على نفسك، رئيس تحرير وخابص الدنيا وتكتب مقالات وانت تقرا للمراهقات تقول لهم تعالوا لي للمكتب ورا الدوام. والله شنو اشوفكم سبحت الكهرب ام الخرستين. شنو؟ عندك سبعة كهرب خرستين وضامها علينا؟ ايه خرستين وشاهود بالنص، وحتى عندي صورة إلها لقيتها على الخاص. يلا اخوان اودعناكم، انا عايف الجريدة على النار، وانتو هم شطحوا من هنا لين الوقفة بالباب تجيب لي شبهة. لك هاي خوش سالفة الهكر، انا شلون نسيت صاحبي هذا مثلا كتلوني يموت على ميسي، خل اروح له واستفاد منه. حبشبول اذا تريد اهكر لك قوطية فانت، لان هذا هكر صفحتي ولازمني من يجي توجعني. لا كتلوني، انا جاسم قوطيه مو طموحي، انا طموحي اكبر. ايش بيك؟ كتلوني حبسبس طموحه سلام الهكر ابن اخته جاسم، لان هو بمثابة ذراع اليمين اللي يشوف بيها. يا سلام الهكر بابا، انا اريد الهكر الفيسبوك كله شلع قلع. الفيسبوك كله؟ اي اريد حتى مارك بريج ابو الفيس ما يدخل صفحته. What? Please re-enter your password. The password you enter is incorrect. No way. What the fuck? This is my site and this is message who I created. Mark, our site has been hacked. What you are talking about? Yes, young man named Habas Bush from Iraq, and he renamed the Facebook to Facebook. سيداتي سالتاتي سادتي، أنا الآن الملاش الجديد مال الفيسبوك، واللي اسمه من الآن الفيسبوز، وهذا الخطاب لكل مستخدمي الفيسبوز مالتي. أول شيء أريد أقول اثنين راح أسوي لهم حظر وبعد يحلمون يدخلون هنا، وأولهم جاسم قوطية لأن كلش مسخه، والثاني مارك روزر القبريج لأن ما عرف يضبط الفيسبوك وخلى الجهال كله يصير عنده مواقع. هذا حاط 100، هذا حاطه دورمه، هذا سابق ظافرها، والناس صارت يا اللي يسوي له اسم. Damn it. Shut up, asshole. Let's listen. Maybe he needs some stuff. وهناك خبر ثاني، راح اسوي الفيسبوك على ال IP، يعني لا حد يحلم اذا صفحته تنسد يروح يسوي له صفحه جديده، الا اذا يروح يشتري له حاسبه جديده، وهاي ما تصرف للحدائق. واضافه الى ذلك خليت مثنى الكتالوني يسحب نعال جدي سكانر، وراح نخليه بصف ال like، واي واحد يسوي like لنفسه اوتوماتيكيا راح يجي نعال على صورته بال profile، وراح يرافقه طول حياته الفيسبوكيه. هاي اكيد علي، ايه علي، لان انا يوميا اسوي لايكات لنفسي. اما العوبات اللي مخليها صور مال فنانات ويتقلبن على الشباب، فعدتن فرصه الزمن الاصدقاء. وثاني شيء اذا مستعد تنزلين صورتك على شنو داخل الفيسبوك، واللي ما راح تغير صورتها هم راح يجي انعال اوتوماتيكي على القصه، وجوا اسمها راح ينكتب اسم ثاني وتصير ام نعال. هاي اكيد قصة علي. بسيطة حبزبوز، راح اغير صورتي، بس هالمرة راح اخلي صورتك حتى النعال يجي لزق على صورتك، ولو انت والنعال تشابهون. ابو الحباحث جبت لك هاي الحاته، لك ذبحت نفسها تريد بس تشوفك. لك يا حاتة، انا عبالي تاير من تايراتك هاي تلقاهم بالمقالع. لا انا اليوم مقالع للشغل، وهاي المعها جبتك اطق وحده بالفيسبوك. قصدك اعوب وحده بالفيسبوك؟ لك انت ايش تحكي حمزبز؟ هاي عندها صفحه المتابعين مالتها 250,000 من غير اللي ما عجبوها ومسويت لهم حظر. اذا هي هيك شكلها لعد اللي ما عجبوها وحضرتهم شلون؟ خويا انت بدك ترجع لي صفحتي، انت سادها فدوة طولة ابوس ايدك رجع لي اياها. تجي ما صفحتك ساعة السوداء؟ لا اسمها اذلك بكبريائي. كبريائي؟ زين وين الكبرياء بالموضوع؟ وقفت عني بالبيت فكيلي شوية. انا راح ارجع لك صفحتك، بس تشيلين صورة لميس وتخلين صورتك الحقيقية وتغيرين اسم الصفحة. تسمي لك اياها؟ سميها اهم شيء الاخلاق. اتفضل عيني تفضل، سوي طريق للانتربول. يلا حبزبز عيني، لم شوالاتك، خوش جتك سفرة لهولندا ببلاش، انت وربعك شلع. ايفاد؟ يا ايفاد، عليكم مذكرة اعتقال وراح تتحاكمون لين خمطتوا الفيسبوك. هلا هلا بحسها، اجتي عدله حتى من هناك اقدم لجوء. ولك يا لجوء راح يسجنونه هناك. لك ايش بيك، هو بغريب والناس يوميا مهزومه من عنده، يعني الطفره هناك ماكو زلاطه، زلاطه بهولندا الكيكيه، ونطفر من السجن ونروح نقدم لجوء. اقول لك حبزبز، الانتربول شو يصير من ليفربول؟ يصير ولد خالة محمد المدلول. هلا بيهم، ظل البيت المطيرة وطارت بيه فرد طيرة. هاي صدق فرصة العمر، الفيسبوك راح يصير مالتي. أنا الملاكة الجديدة مال فيسبوك، واللي صار اسمه أذكم بالفيسبوك وبكبريائي، وأنا عندي صفحة اسمها أذكم بكبريائي، اللي ما يفوت هسه ويسوي لي متابعة ويسوي لي like أضربه 100 شلاق وأسمره على تويتر. شنو هاللغوة الزايدة هاي؟ No! God save me from Iraqis! خربوا الفيسبوك مالتي، خرب هالشغلة.